سىلەر شۇ لاگېردا كۆرگەن شۇ داڭلىق شەخسلەردىن ۋىكتور رىياسەتچى دېدىڭىز. شۇ يازغۇچى دېگەن شۇ بىر داڭلىق ئەربابنى بىر دەپ بەرمىسىڭىز. سوتچىنىڭ ئايالىنىڭ. دەپ بېرەلەيمەن. گۈلباھار ئەزىز دەيدىغان ئايال بىلەن ياتتىم 3 ئاي. ئۇ يازغۇچى، كىتاب يازىدۇ ھەم ئۆزى ئادۋوكات بولۇپ ئىشلەيدۇ. ياق، خىتاينىڭكى ئادۋوكات بولۇپ ئىشلىگەن ئايال. خىتاينىڭكى، خىتاينىڭ قانۇنى بىلەن، خىتاينىڭ قانۇنى بىلەن ئىشلەپ يۈرگەن ئايال گۈلباھار ئەزىز. ھەم يازغۇچى، كىتابلىرى چىقىپتۇ. شۇ ئايالنى تۇتتى. ئۇ ئايالمۇ بىچارە ئايال يىغلاپ، ئاشۇ ئايالمۇ دېدى، مەن ئۆزەم ئادۋوكات تۇرۇپ، ئۆزەمنى قوغدىيالمىدىم. قانداق ئادۋوكات بولىمەن؟ بولمىسا ئۆزىنىڭ ئېرى ساقچىكەن. ئۇنى نېمە سەۋەبتىن تۇتتى دېسەڭلار، ئۇنىڭ ئۆيىدىن، سەن، ئۆيدىنمۇ تاپماپتۇ. سەن ئاشۇ مەمەت سالىم دەيدىغان بىر كىشى بار، 81 ياشلىق مەمەت سالىم. مەمەت سالىمنىكى سەن ئاشۇ كىتابلىرىنى سەن ئوقۇپسەن دەپتۇ. كېيىن بۇ گۈلباھار ئەزىز ئۆزى ئادۋوكات بولغاندىن كېيىن، مەن ئادۋوكات بولغاندىن كېيىن، قانۇن بويىچە ئىشلەۋاتقاندىن كېيىن، مەن بۇ جۇڭگو پۇقراسى بولغاندىن كېيىن، مەن ئەمدى ئوقۇشۇم كېرەك. مۇنۇ قانۇنغا ياتامدۇ مۇنۇ كىتابى، ياتمامدۇ دەپ. ئۇ سىلەر چىقارغان ۋاقىتتا، بېسىپ چىقارغان ۋاقىتتا كىتابلارنى سىلەر قانۇنغا توغرا كېلىدۇ. ھە، بولدى دەۋاتاتتىڭلار. ئەمدى بولسا ئۇ ئادەمنى تۇتۇۋېلىپ، ئەمدى ئۇ بولمايدۇ دەۋاتىسىلەر. ئۇ، مەن ئۇ ئاشۇ كىتابنى ئوقۇدۇم، مەن ئادۋوكات بولغاندىن كېيىن دېسىمۇ، ئۇنىڭ سېرىق ماجا كىيدۈرۈپ قويدى. ئەمدى ئۇ سوتقا چىقىدۇ. ئۇ ھازىر جازالىنىدۇ، كېسىلىدۇ. ئۇ ھازىر جىنايەتچى گۇماندار بولۇپ ياتقىنىغا 1 يىلدىن ئېشىپ كەتتى ئۇ ئايالغىمۇ. ئۇنىڭدىن باشقا ئاتاقلىق، ئاتاقلىق بىزنىڭ گۈلباھار ئەزىز يازغۇچى. ئۇيغۇرلارنىڭ بىردە بىر، ئۆزى 43 ياشتا. يەنە 52 ياشلىق بىر ئايال، ئۇ ئايالنىمۇ تۇتتى. ئۇ ئايالنىڭكىمۇ ئۆيدە نېمە، تېلېفونۇڭدا بىر نەرسە چىقىپتۇ دەيدۇ. بىر بۇرۇن يېزىپتىكەن، شۇ ھاياتنىڭ بىر نېمە. ئۇ ئايال ئۆزى ھېچقانداق ئۇ دىننىڭ ئىشى بىلەن يوق. ئۇ جەمىلە دەيدىغان ئايال. ئۇ ئايال دىكتور بولۇپ، تېلېۋىدېنىيەدە دىكتور بولۇپ ئىشلىگەن، نەچچە يىل بولۇپ ئىشلىگەن ئايال، ئۈرۈمچىلىك ئايال، جەمىلە دەيدىغان ئايال، دىكتور. ئاشۇ ئايالمۇ تۇتتى. ئۇ ھېچقانداق گۇناھى يوق. نېمە سەۋەبتىن تۇتتۇڭلار دېسىمۇ، يا سانىيەتمۇ ئاتامدۇ بۇلارنىڭكى، بىلمىدىم. ئۇيغۇر ئۈچۈن تۇتتى. شۇ جەمىلە دەيدىغان چوڭ-چوڭ ئاياللار. ئۇ ئايال. يەنە بىر ئارتىسلاردىن، ئارتىسلاردىن جىق ئاياللار. ھېلىقى 12 مۇقامدىكى بىر ئايالنى، ئۇ ئايالنىڭ ئىسمىنى ئۇنتۇپ قالدىم. بىر ناخشا ئېيتسا، ناخشا ئېيتىدۇ، كەچقۇرۇن ئولتۇرۇپ ئاشۇ خەنزۇچە ناخشا ئېيتىدۇ. ناخشا ئېيتسا ھەممە كامېرغا تىپتىنچ تۇرۇپ، ئاشۇ 12 مۇقامنىڭ ئىچىدىكى قىز ئېيتىۋاتىدۇ دەپ ھەممىمىز تىڭشاتتۇق. ئاندا-ساندا 2 ئايدا بىر، 3 ئايدا بىر، بىر ئاشۇ ساقچىلارمۇ ئۈنى ياخشى دەپ ناخشا ئېيتقۇزاتتى، خەنزۇچە ئاشۇ ئېيتاتتى. ئۇ ئاشۇ 12 مۇقامدىكى قىز ئاشۇ مەشەدە. يەنە بىرى ئاشۇ مەريەم دەيدىغان، مەريەم دەيدىغان بىر قىز بار، ئۇنىڭ دادىسىنى ئېتىنى ئۇنتۇپ قالدىم. 36 ياشلىق قىز. پارتىيەنىڭ ئادىمى، پارتىيەگە ئۆتكەن چوكان. ئۇ ئايال، ئۇ قىز ھازىر مانا گېزىتخانىدا، تەرجىمان، گېزىتخانىدا ئىشلەپتىكەن. تەرجىمان بولۇپ، خىتايچىنى ئۇيغۇرچە تەرجىمان قىلاتتىكەن. ئاشۇ قىز ئەمدى ئۇ ئىچكىرىلەردە ئوقۇغان، بىلىمى شۇنداق، بىلىمى ياخشى، شۇنداق ئوقۇغان قىز، 36 ياشلىق مەريەم. ئاشۇ قىزنىمۇ تۇتۇپ ئاكىردى. پارتىيەگە ئۆتكەن، پارتىيەنىڭ ئادىمى. قانداق تۇتتى دېسەڭلار، ئاۋۇ 16 ياشتا، قىز ۋاقىتتا، قىزلار بىر-بىرسىگە ھېلىقى يۈپى، يۈپى دەمدۇ، ۋەپيەن دەمدۇ، بىرسىدىن بىرسى بىر نېمىلەرنى تارقاتقان ۋاقىتتا، بىر-بىرسىگە بەرگەن ۋاقىتتا ئىچىدە بىر ناخشا چىقىپتىكەن، چېكىلگەن ناخشا دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن تۇتۇپ، ئۇ پارتىيەدىن ئەمدى ھازىر پارتىيەدىن نېمە قىلدى؟ ئىشىدىن 16 ياش ۋاقتىدىكى جىنايەت، 16 ياشتا ناخشا، چېكىلگەن بىر ناخشا نېمىسىدە باركەن، تېلېفوندا، شۇنى تۇتتى. شۇ قىز ھازىر مانا ھازىر مەن ئوقۇغانلىرىم، ئىچكىرىدە نەچچە يىل ئوقۇغانلىرىم، ئاسپىرانت بولۇپ ئوقۇغانلىرىم ھەممىسى بىكار قالدى دەپ ھازىر تېخى ئۇ تېخى كېسىلىدۇ. سېرىق جىلەت كىيدۈرۈپ قويدى ئۇ قىزغا. ئەمدى ئۇ سوتقا چىقىدۇ. 1 يىل، 1.5 يىل ئۇ تۈرمىدە ياتىدۇ، ھازىر 1.5 يىل جىق بولۇپ كەتتى. 1 يىل 6 ئاي بولدى. ئەمدى ئۇ سوتقا چىقىدۇ. سوتقا چىقىپ قانچە يىل كېسىلىدۇ تېخى بەلگىسىز. ئۇ قاچان سوتقا چىقىدۇ، ئۇمۇ بەلگىسىز. سېرىق ژىلېتكا كىيدۈرۈپ قويدى ئۇلارغا. مەريەم دەيدىغان قىز. يەنە ۋاي دېسەم، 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 1 يىل دېسەممۇ بۇ ئاتلارنى ئۇ تۈگىمەيدۇ. 160 مىڭ ئادەم ئاشۇ ئۈرۈمچىدىن تۇتتى، 160 مىڭ ئادەم بىلەن ھەممىسى بىلەن يېتىپ چىقتىم. نېمىشقا دېسەڭلار، ھەر بىر ھەپتە يېڭى قىزنى ئەكەلسە بىزگە كىرگۈزۈپ، بىر-بىرىمىزنى يۆتكەيدۇ. ئاۋۇ كامېرغا يۆتكەيدۇ، ماۋۇ كامېرغا يۆتكەيدۇ. يەنە بىر قىز، دوختۇرخانىدا ئىشلەيدىغان، مىللىي تېبابەتتە ئىشلەيدىغان بىر رىيانگۈل دەيدىغان قىز. چوڭ سېسترالارنىڭ باشلىقى ئاشۇ ئۈرۈمچىلىك، ئىككى بالىسى بار. ئاشۇ مىللىي تېبابەت، ئاشۇ ھەممىڭلار بىلىدۇ، ئاشۇ بەنجاننىڭ يېنىدا بىر مىللىي تېبابەت ئۇيغۇرلارنىڭ دوختۇرخانىسى بار. ئاشاقتا ھەممىسى بىلىدۇ ئۇنى. رىيانگۈل چوڭ سېسترالارنىڭ باشلىق قىزى. ئاشۇنىما سېنىڭ تېلېفونۇڭدا بىر چېكىلگەن بىر نېمە چىقىپتۇ، بىر نېمىلەر چىقىپتۇ، ئەمدى بىر يازدىغۇ، شۇ چېكىلگەن ناخشا چىقىپتۇ، بىر نېمە چىقىپتۇ دەپ ئۇ قىزنىمۇ سولاپ قويدى. نېمىدە، جىنايەتچى گۇماندار دەپ 1.5 يىل بولدى، ئۇ قىزمۇ ئەشەقتە سېرىق ژىلېت كىيدۈردى. ئۇنداق دوختۇر، بۇ قېتىم چىقىپ تۇتقانلار ھەممىسى ئۇيغۇر بايلار، ھەممىسى بىلىملىك، بىلىمى جىق قىزلارنى تۇتتى، دوختۇرلارنى جىق تۇتتى، دوختۇر قىزلارنى يامان جىق تۇتۇپ كەتتى. ئىچكىرىدە ئۈچ-تۆتى ئوقۇغان دوختۇر قىزلار، بىرسى بىر ھەپتە قالدى دوختۇرلۇقنى تۈگىتىپ، ئاسپىرانت تۈگىتىپ، بىر ھەپتە قېلىپ، دىپلومنى ئالىدىغان ۋاقىتتا ئۇ قىزلارنى ئاكىرىپ سولاپ قويدى. ئوقۇۋاتقان. ئوقۇۋاتقان، ئوقۇپ، تۈگىتىپ، ئۇ قىز يىغلاپ كەتتى. نېمىشقا دېسەڭلار، ئۇمۇ ئاشۇ نېمىنىڭكى، ژۇتنىڭ قىزىكەن. مېنىڭ ئاتا-ئانام بىزنىڭمۇ بەش جان، مەن ئەمدى بىر تال، بىرنى بولسىمۇ ئوقۇتايلى دەپ، ئاتا-ئانام تاپقان پۇللىرىنى ھەممىسى مېنى ئوقۇتتى. ئەمدى 5 يىل ئوقۇپ، ئەمدى ئاسپىرانت ئېلىپ، بىر ھەپتە قالغان ۋاقىتتا مانا، ھازىر مانا ھېچنېمەم يوق، ئاتا-ئانامنىڭكى مەن ئاقلالمىدىم دەپ، ئاشۇ قىز ئۆزىنى ئۆزى ئەيىبلەپ ئولتۇرىدۇ. نېمە دېسەڭلار، ئاشۇ سىلەر ئەمدى ياش بولغاندىكىن، ئاشۇ يەردە ئوقۇغاندىكىن، سىلەر بىر-بىرىڭلارغا ئاشۇ تېلېفوندا نېمىلەرنى ئۆگىنىپسىلەر، ئانى قىپسىلەر، مانا قىپسىلەر دەپلا بىر، يوق ئەيىبنى. ئەيىبلەپلا، سەن يوق بىر ئادەملەرگە سەن تېلېفون قىپسىلەر، سېنىڭ تېلېفون نومۇرۇڭدا بىر ئادەمنىڭكى تېلېفونى چىقتى، سەن ئۇنى نېمىشقا، ئەمدى تېلېفون نېمە ئۈچۈن بېرىلگىلىك؟ بىر-بىرىمىز تېلېفون قىلىدىغان. ئۇ ياخشى ئادەممۇ، يامان ئادەممۇ، قەيەردىن بىلىمىز؟ يامان ئادەملەر يوق ئۇ ياقتا، ھەممىسى ياخشى ئادەم. ھايات ئوقۇسا، قۇرئان ئوقۇسا، كىچىك ۋاقتىدىكى دىندىكىنى ئوقۇسا، ئاشۇلار ھەممىسى يامان دەپ ئويلايدۇ خىتايلار. ئاشۇ جىنايەتچى گۇماندارلار ئولتۇرغان لاگېرنىڭ ئىچىدىكىلەر ھەممىسى شۇ، ئاشۇ دىننىكىنى ئوقۇدى، قۇرئاننى ئوقۇدى، ھاياتلارنى ئۆگەندى. شۇ، ئاشۇ نېمە بىلەنلا ھەممىسى سېرىق ژىلېت كىيدۈرۈپ، سوتقا چىقىدىغانلار. تېخى گۇماندار بولۇپ، 1 يىل، 2 يىل تۇرغان قىزلار. 2 يىل گۇماندار بولۇپ، تېخى سۈرۈشتۈرۈۋاتىدۇ، ئۇلارنى تېخى تەكشۈرۈۋاتىدۇ. نېمە تەكشۈرەيدىغان نېمىكەن؟ ئۇ بىر ھايات يېزىپ يا بىر تېلېفون قىلغىنىغا 2 يىل تەكشۈرۈۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ھازىرقى خەلقئارا جىق ئاڭلىنىۋاتقان مۇشۇ خىتايدا، مىسال، ھازىر چەت ئەلدىن بىر ئادەم بېرىپ، مىسال، قازاقىستاندىن، تۈركىيەدىن يا بۆرەك يا ئۆپكە ئالماشتۇرىمەن دەپ بارسا، 5 كۈن ئىچىدە تەييار ئۆپكە باركەن ئۇندا، جىگەر باركەن. مۇشۇ ھەقتىمۇ قىسمەن خەلقئارادىن بۇ نۇرغۇن مۇخبىرلار قىزىقىۋاتىدۇ. شۇ ئۇيغۇرنىڭ ئىچ بۆرەك ئەزالىرى ئېلىپ بار دېگەن قاراش بەك جىق. خىتايمۇ ئاڭلاتتى، بىر نەچچە خىتايلار چىقىپ، يېقىندا خەۋەرلەر بولۇۋاتىدۇ مۇشۇ توغرىسىدا. قان تەكشۈرۈش ھەمدە ئومۇمىي ئەھۋال باركەن، بۇ ھەممىڭلار دەۋاتىسىلەر، لاگېرغا كىرگەنلەر. سىز ئاشۇنداق بىر گۇمان قىلىدىغان ئادەملىرىڭىز بارمۇ ئارىدا؟ شۇ مىسال، شۇ ئىچىۋالغان ئېلىشنى ئىچكەن بولۇشى مۇمكىن، يوقاپ كەتكەن ئاراڭلىقتىكى قىزلاردىن بىر گۇمان قىلغانلىرىڭىز بارمۇ؟ ھە، ئۇنداقلارنى مەن ئۇنداق نېمە قىلمىدىم، گۇمانمۇ قىلمىدىم، ئۇنداقلارنى كۆرمىدىم، بىلمەيمەن. لېكىن ئۇ سىزدىن بىللە يېتىپ، يوقاپ كەتكەن، شۇ ئەچكىتىپ، تەكشۈرەيلى دەپ ئەچكىتىپ، سىز كۆرمىگەن مۇنداق بىر. ھە، ئۇنداقلار ئەمدى كۈندە بولىدۇ. ئۇنى سوراققا دەپلا ئاچىقىپ كەتتى. سوراق دەپلا، سوراقمۇ دېمەيدۇ، ئىسمىمىزنى ئاتايدۇ. ئىسمىمىزنى ئاتايدۇ. يا ئۇ ساقچىلار سەن سوراققا ئاپىرىمىز، دوختۇرغىمۇ ئاپىرىمىز دېمەيدۇ، ئۇنداق گەپمۇ قىلمايدۇ. ئىسمىمىزنى ئاتايدۇ. ئىسمىنى ئاتاپلا پالانچى يىل دېگەن ۋاقىتتا بىز دول دەپلا يۈگۈرەپلا بارىمىز. ئاشاقتا تۆمۈرئىشىكتە قولىمىزغا مۇنداقلا قىلىمىز، كويزىنى كىرگۈزىدۇ. قالقان ئوپاقنى كىيدۇرۇپ، تۆمۈرئىشىكنى ئاچقان ۋاقىتتا پۇتىمىزغا كىشەن سېلىپلا ئاچىقىپ كېتىدۇ. ھە، ئۇ بىز نېمە، كىرگەندىن كېيىن، مىسال، مەن سوراققا چىقىپ كىرسەم، كىرگەندىن كېيىن مېنى ئەسكى قىزلارغا دەيمەن. مەن سوراققا چىقىپ 2 سائەت، 3 سائەت مېنى سوراق قىلىدۇ. سوراقتىن كىرىپ، مەن سوراققا چىقتىم، يا تالاغا چىقتىم، يا تالاغا چىقسا، ئۇ يەردە كامېرىلار يوق، ئۇلار زورلايدۇ، مۇنداقچۇ، زورلۇق قىلىدۇ. ئەگەر ئىچىگە كىرسەم، كامېرغا بار يەرلەرگە كىرسەم، ئاشاقتىن كىردىم، مەن سىرتقا چىقتىم، يا ئىچىگە كىردىم دەپ، ئاشۇ گەپلەرنى بىز دەيمىز. سوراق قىلدى، پالانچى سوراق قىلدى، پىستانچى سوراق قىلدى، مانداق دېدىم، ئانداق دېدىم دەپ دەيمىز. بىراق كىرمىگەندىن كېيىن، ئۇ نەگە كەتتى، نېمە كەتتى، يوق دەيمىز، بولدى. بىلمەيمىز. ئۇ بىلمەيمىز، بىلمەيمىز. مەنمۇ ئاخىرقى كۈنى ئەكېتىدىغان كۈنى بىزنى، ھازىر مەن ئۇ گەپنى دېسەمغۇ، ئۇ گەپنى دېسەمغۇ، ھازىر ئۆزۈم نومۇس قىلىمەن ئۇنى دەشكە. ھە، بىزنى ئاياقتا رادىيودا، ئاشۇنداق كىچىككىنە رادىيو بار، ئاڭلىتىپلا بىزگە ھەممىمىزگە دېدى. ئوبورنا تەرەپكە، تام تەرەپ قاراپ ھەممىڭلار ئۈچ قاتار بولۇپ ئولتۇرۇڭلار دېدى. 1 مېتىرلىق يەرگە بىز ئۈچ قاتار بولۇپ، ئاشۇ تامدىن ئىشىك، مانا يارمىسىغىچە ئولتۇرىمىز، بۇ ئىشىك تەرەپ كىچىككىنە بوش قالدى، 3 مېتىردەك بوش قالدى. تۆمۈر ئىشىكنىڭ يېنىدىن. تام تەرەپ قاراپ ئولتۇرۇڭلار دېگەندە، ھە، بۈگۈن يەنە ئۇ تەكشۈرگەن ۋاقىتتا قۇربان ھېيتنىڭ ئۈچىنچى كۈنى. قۇربان ھېيت تۈگەپ، ئۈچىنچى كۈنى بىزنى، ھەممە كامېردىكىلەرنى ھەممىسىنى رادىيودىن دېدى. ھەممىڭلار تام تەرەپ قاراپ ئولتۇرۇڭلار، ئۈچ قاتار بولۇپ دېدى. بىز ئۈچ قاتار ئولتۇرغان ۋاقىتتا مەن بىرىنچى ئولتۇرۇپتىمەن. ئولتۇرۇپ، يوتقانلارنى، يىرتىق يەرلەرنى ھەممىسىنى تەكشۈرۈپ، ئاشاقتا بىر قەغەزلەر، ھاياتلار چىقامدىكىن دەپ، شۇ ھاياتلاردىنلا قورقىدۇ. ئۇ ھاياتتىن نېمە قورقىدىغان، نېمە ھاياتكىن، ھە، ئۇلار نېمە قورقىدىكىن، ھە؟ شۇ ئاشۇلارنى يازمىسۇن دەپ، ئاشۇ تۆشۈك، يوتقانلارنى، تۆشۈك يەرلەرنى ئاختۇرۇپ، ئاشۇ يوتقانلارنىڭ ئاستىلىرىنى ئاختۇرۇپ، يوتقىنىمىز بىر توققۇز تال يوتقان بار. توققۇز تال يوتقاننى ھەممىمىز ئاستىمىزغا سالىمىز، يېپىنىدىغىنىمىز يوق. يا نېمە قىلماستىن، ئاشۇ 1 مېتىرلىق يەردە تۆت ئادەم ياتىمىز، مەسىلەن، ئۇزۇنىغا ياتىمىز، ئورۇن يەتمەستىن. ئاشۇ بىر يوتقاننى سېلىپ، مېنىڭ ھازىر ھەممە بەللىرىم ئاغرىيدۇ، ھەممە يەردە ياتتىم. بىر يوتقاننى سېلىپ، ئاستىمىزدا ھېلىقى مانداق، ھېلىقى نېمە دەيدۇ، چاز دەيدۇ، نېمە دەيدۇ؟ ھېلىقى كافېل، كافېل دەيمىزغۇ بىز. ھە، بولدى. ھېلىقى سوغ، نېمىدە ياسىغان. ئاشتاق، ئاشۇنى تۆپسە بىر تال يوتقان سېلىپلا ياتىمىز. نېمىشقا يەردە كىچىككىنە بولسىمۇ ئەركىن ياتىمىز، ئاياقتا يامان سىقىلىپ كېتىمىز دەپ. ھە، شۇنىڭدىكى مېنى سوغ ئۆتۈپ كەتتى بىزنى. سوغ ئېلىپ كەتتى ئاشاقتا. ئاشۇ ئاخىرقى كۈنى ئاشتا ئۈچ قاتار ئولتۇرۇڭلار دېۋىدى. مەن بېشىدا ئاشتا ئولتۇراتتىم. بۇلار دېگەن يوتقانلار، يىرتىق يوتقانلارنى ھەممە يەرنى تەكشۈرۈپ، ھەممە يەرنى ھېلىقى بۇلۇڭ پۇچقاقلارنى تەكشۈرۈپ، ئوبورنىچىلارنى تەكشۈرۈپ، كىيىم-كېچەكلىرىنى تاشلاپ، كېيىن ئەسكى تۆت ئادەمدىن كېلىڭلار دېدى. مەن ئەمدى مانداق قىلىپ ئولتۇرىمىز بىز. يەرگە قاراپ ئولتۇرۇپ، ئولتۇرغان ۋاقىتتا ئاشۇ تۆت ئادەمدىن ئاخىرقىدىن ئىشىك تەرەپتىن تارتىپ تۆت ئادەمدىن تەكشۈردى. كېيىن تەكشۈرگەن ۋاقىتتا كېيىن مېنىڭ ئىسمىمنى ئاتاپ قالدى. مېنىڭ ئىسمىمنى ئاتىغان ۋاقىتتا، ھە، مېنىمۇ تەكشۈرەيدىكەندە دەپ، مەن ئاياق بېشىدا تۇرسام، مېنىمۇ تەكشۈرەيدىكەندە دەپ، يېنىغا كېلىپ، مەن قورقۇپ، تەكشۈرگەن ۋاقىت بىز قورقىمىز. كېلىپ، ئەسكى مەن، مېنىمۇ تەكشۈرەيدىكەن دەپ، مانداق كوپتامنى يېشەي دەپ، ماشتاق سېرىق كوپتامنى يېشەي دەپ، مانداق قىلسام، ياق، سېنى سوراققا تېشىن، تېشىن دېدى، سوراق دېدى. ھە دېدىم، شۇ كۆز ئالدىمدا مەريەم ھاجىم، 62 كىرگەن مەريەم ھاجىم. ھېلىقى ساقچىلار ھەممىسى، 10 تال ساقچى ئاياللار كىرىدۇ، ئاياقتا ئۈچ تال ھەربىي ئاپتوماتلار بىلەن تۇرىدۇ. ئۈچ تال ھەربىي، ئۈچىسى مانداق بىر-بىرسىگە مانداق دۈگىلەك بولۇۋېلىپ، بىرسى ئۇ ياققا قارىغان، بىرسى بىر ئىشىككە قارىغان، بىرسى ماياققا قاراۋاتقان ھەربىيلار تۇرىدۇ. 10 تال ساقچىلار بىزگە كېلىپ، بىزنى تەكشۈرۈۋاتقان ئاياللار. كېيىن بىر مەريەم ھاجىم دېگەن، ھازىر تېخى كۆز ئالدىمدا، شۇ ئاخىرقى كۆرگەن كۈنۈم شۇ، يا قىزلار قوشۇم دەلەيمەن قالدىم. مەريەم ھاجىم قارىسام، مۇشۇ كىيىملىرىنى يېشىپ، قىپيالىڭاچ بولۇپ تۇرۇپتۇ. ھېلىقى ئاستىن تەرەپكە مەن بىر نېمىلەرنى تىقمامسۇن دەپ، ماشۇنداق ئۈچ قېتىم ئوت ئاغزىپ، قىپيالىڭاچ ئۈچ قېتىم ئوت ئاغزىپ تۇغۇزۇۋاتىدۇ. شۇ كۆز ئالدىمدا. ئاشتاق نەچچە قېتىم بىزنى ئۇ نەچچە ياشلىق ئايال ئۇ؟ 62 ياشلىق ئايال. قىپيالىڭاچ. قىپيالىڭاچ، بىر ئۇنى ئەمەس، قىزلار، قىزلار ئەگدىگمىگەن قىزلار ئاشتاقلارنى كۆرۈپ نومۇس قىلىپ كەچكىچە يىغلايدۇ. ئاشۇ بىزنىڭ ئانىمىزدەك تۇرۇپ بىز ماشتاق قىلىۋاتىمىز. ئاشتاق تەكشۈرەيدۇ بىزنى. ھەر ئايدا بىر قېتىم ماشتاق قىپيالىڭاچ ئۈچ قېتىم ئوت ئاغزىپ، تۇغۇزۇپ، ئوت ئاغزىپ. ئاشۇ ھېچقانداق كىيىم بولمىدى. ھېچقانداق كىيىم يوق ئاشتاق. ئەسكى مەن ئاشۇ يا خوش دېيەلمەي قالدىم. يا مېنى سوراققا دەپ، سوراقتا ئەكىرىدىكەن دەپ ئويلىدىم. كېيىن ئاشۇ ئاخىرقى كۈنى شۇ بولدى، شۇ ئاشۇ تەكشۈرۈۋاتقان ۋاقىت مېنىمۇ تەكشۈرەيدىكەن دەپ، ماشۇنداق كىيىمىم يەشەي دەپ، مۇنداق ئالدىغا بېرىپ، ساقچىلارنىڭكى، مەن ئەمدى خەنزۇچە بىلمىگەنكەن، خىتايچە بىلمىگەنكەن، كۆينىكىم يەشەي دەپ، ماشۇنداقلا قىلىۋىدىم. ياق، سېنى تېشىن، تېشىن دېدى. تا ئاياق بارسام، ئۈچ ھەربىي تۇرىدۇ، ئاپتوماتلار بىلەن مېنىڭ قولۇمنى ماشۇنداق قويسا، ئادەتتە مانداق قىلاتتى. شۇ كۈنى ماشۇنداق قىلىپ، ئاكام قىلىپ پۇتۇمغا كىشەن سېلىپ، قارا قالپاق كىيىپ، ئاچىقىپ كەتتى. ئاچىقىپ، تالاغا چىقىپ، ئاشۇ سوراقچىلار، سوراقچىلار دەيمىز، ئۇ سوراقچىلار ئاشۇ ساقچىلارغۇ. كېيىن سەن ھازىر دوختۇرخانىغا ئاپىرىمىز، ئاپىرىپ سېنىڭ سالامەتلىكىڭنى تەكشۈرەيمىز، ساڭا ئاز قالدى، چىقىپ كېتسە، چىقىپ كېتسە دېدى. ھە، بوپتۇ دەپ دوختۇرخانىغا باردۇق. دوختۇرخانىغا ئاپارغان ۋاقتى يەنە شۇ ھەربىيلار ئاپتوماتلار بىلەن ئۈچ ھەربىي، بىر مېنى يالغۇز ئاپاردى. ئىككى سوراقچى، ئىككى ساقچى، چوڭ يوغان ماشىنا، تۈرمىسى بار، تۈرمىسى نېمە قىلىپ، ئۈچ ھەربىي ئاپتوماتلار بىلەن مېنى دوختۇرخانىغا ئاپاردى. دوختۇرخانىغا ئاپىرىپ، سەن 2 كۈن يات، كىچىككىنە نېمە قىل، كېيىن بىر ھەپتە چىقىپ كېتەمسەن يا 10 كۈن چىقىپ كېتەمسەن، ئاز قالدى چىقىپ كېتسە، دېدى. مەن ئەمدى، ياق، مېنى ئاشۇ لاگېرغا ئاپىرىۋېتىڭلار، مەن دوختۇرخانىدا ياتمايمەن، دېۋىدىم. ياق، ياتمىساڭ بولمايدۇ دەپ، مەن ئەمدى شۇ ۋاقىتتا بىلمەيمەن چىقىپ كېتىدىغىنىمنى. 2 كۈن مېنى يەنە قاراپ، قان بېسىمنى ئۆلچەپ، قان بېسىم دارىلارنى بېرىپ، ۋىتامىنلارنى بېرىپ، قانلىرىمنى ئېلىپ، ھەممە يېرىمنى ياخشى تەكشۈرۈپ، 2 كۈن، ئۈچىنچى كۈن بولغان ۋاقىتتا مېنى بولدى، كويزىم تاقىماستىن چىقىرىۋەتتى مېنى. كويزىم تاقىمىدى. نېمە بولدى، مېنى يەنە تەكشۈرەمسىلەر دوختۇرلار دېسەم، ياق، دەپ ئىككى سوراقچە. ياق، سەن خۇشال بولمامسەن، سەن بولدى، ئاقلاندىڭ، چىقىپ كېتىسەن دېدى. مەن تالاغا چىقىپ، تالاغا چىققان ۋاقىتتا ھۆكرەپ، ھۆكرەپ، ۋارقىراپ يىغلاپ كەتتىم. ۋاي، ئۆزۈم ئىشەنمەي، راستمۇ يالغانمۇ دېسەم، راست، راست، بولدى، ئۆزۈڭ بېسىۋال، بولدى دەپ. يەنە ئىككى كۈن يەنە دوختۇرخانىغا ياتاققا ئاپىرىپ، ئىككى كۈن ياخشى تاماقلارنى بېرىپ، چاچلىرىمنى، ئاقىرىپ كەتكەن چاچلىرىمنى بوياپ، كىچىككىنە ئەكلىمگە ئەكىرىپ، كېيىن يولغا ئاستا سېلىپ قويدى. بولمىسا ئاش قىزلار بىلەن 1 يىل 3 ئاي 10 كۈن بوپتۇ، قىزلار، خوش دەپ قالالمىدىم ئاش قىزلارغا. كەتكەن كۈنى ئاشتاق تەكشۈرۈپلا، ئاش كۆز ئالدىمدا، شۇ كۆز ئالدىمدا تۇرىدۇ. شۇ كۆز ئالدىڭىزدا شۇ ئاش قىزلاردىن ئايرىلغان ۋاقىتتا ئاش قىزلارنىڭ ئىسمىنى دېيەلەمسىز ھازىر؟ دېيەلەيمەن. بىر دەپ بەرگەن بولسىڭىز. دېيەلەيمەن. بىرسىنىڭ ئېتى پاتىگۈل، بىرسىنىڭ ئېتى بۇزۆرەم، بىرسىنىڭ ئېتى بۇخەلچەم، بىرسىنىڭ ئېتى ئارزۇگۈل، بىرسىنىڭ ئېتى مەريەم ھاجىم، بىرسىنىڭ ئېتى نېمە، ئوي، ھازىر مۇنۇ بىر يىل. كىم ئېسىڭىزگە كەلگەندە بىر. ئېسىڭىزگە بار. ھازىر يېقىن ئارىلىشىۋاتقان، يېقىن ھەدە سىڭىلدەك بولۇپ كەتكەن ھازىر. ئاي، ئاي. ھازىر مېنىڭ قېرىندىشىمدىنمۇ يېقىن بولۇپ كەتكەن. بايا دېدىمغۇ، ئانامنىڭكى. مەيلى، باشقىسىنى ئېسىڭىزگە كەلگەن بىر دەۋا. بۇندا دېگەن سىڭىل بىر ئۆيگە چىقىپ بىر ئارام ئالدۇرۇپ. بىرسىنىڭ ئېتى ئارزۇگۈل، بىرسىنىڭ ئېتى مېلىكەم، ھە، مېلىكەم، مېلىكەم دەيدىغان بىلەن ياخشى تۇردۇق. ئايتۇرغان. ئاي، ھازىر. ئايتۇرغان، بىرسىنىڭ ئېتى، بىرسىنىڭ ئېتى، ئاي، ھۇرنىسا، ھە، ھۇرنىسام، ھۇرنىسام دەيدىغان. ئۇنىڭ ئىككى ئوغۇل، ئېرى، ئۆزى، تۆتى ئاشۇ نېمىدە، لاگېردا تېخى، لاگېردا. جىنايەتچى گۇماندار دەپ تېخى. ھازىر مودېل بولۇپ ئىشلىگەن قىز، ئېرى دىلشات، بوكسёر، بوكس بىلەن ئىشلەيدىغان ئاشۇ قىز، ئۇنىڭ ئىسمى ھازىر مەن دەيمەن ھازىر. ئۇنىڭ ئىسمىنى ئۇنتۇپ قالدىم مەن ھازىر. ئاشۇ قىزمۇ بار. نېمە، جەمىلە، گۈلباھرام، ئۆزبەك، يازغۇچى ئەزىز گۈلباھار، يەنە بىرسى بار، ئاشۇ ئۈرۈمچىدە تۇغۇلۇپ ئۆسكەن، گۈلبەھرەم دەيدىغان چوڭ ئايال، 62 ياشلىق ئايال، ئاشۇمۇ ئۆزبەك دەپ يېزىقلىق، ئاشۇمۇ ھېچقانداق گۇناھى يوق. بىر گۇناھى قىزى ئامېرىكىدا ئوقۇيدىكەن، شۇ قىزىم ئامېرىكىدا ئوقۇيدۇ دەپ ئاشۇ ئانىسىنىمۇ تۇتۇۋالدى. 62 ياشلىق تېخى بار. ئاشۇ ئايالمۇ يىغلاۋاتىدۇ. ھازىر نېمىنى، ئاي، قامبارنىسا، قامبارنىسا ئۇن، بالىسىغا ئۇن ئەكىپ بەر، ئۇ بىر ئۆيدە سەرەڭگە تۈگەپ قالدى، ئۇن تۈگەپ قالدى دېسە، سەن، ھە، باشقا بىرىنى دېدىڭ دەپ قامبارنىسا بار. يەنە تاجنىسا. تاجنىسا. ھە، تاجنىسا دەيدىغان چوكان بار. ياخشى ئارىلىشىدىغانلاردىن. نېمە، كارىشما دەيدىغان بىر قىز بار. ئېرى پاكىستانلىقكەن، شۇ، سەن ئېرىڭ پاكىستانلىق دەپ ئەكىرىپ قويدى، كارىشما. كارىشما. ھە، كېيىن ھازىر قىز، ئېرى بوكسёر، نېمە، دىلشاتنىڭ ئايالىنىڭ ئېتى، ئۇ مودېل دېمەڭ. مودېل بولۇپ، ياش ۋاقتى مودېل بولۇپ ئىشلىگەنكەن، ھازىر بەشىنچى ئاشۇ نېمىدە، مەكتەپتە مۇئەللىم بولۇپ ئىشلەيدۇ. ئۇنىمۇ بىلىدۇ شۇنداق ياخشى. ھازىر ئۇنىڭ ئېتى، ئاشۇنىڭ ئېتىنى ئۇنتۇپ قالدىم. ياخشى قىز ئۇمۇ. مەريەم دەيدىغان قىز بار، 36 ياشلىق قىز. يەنە ھازىر. ئوقۇتقۇچىدىن چىقىۋاتىدىڭىزمۇ؟ ئوقۇتقۇچى، رىيانگۈل دەيدىغان دوختۇر قىز بار. رىيانگۈل دەيدىغان. تۇرغۇناي دەيدىغان قىز بار. رىيانگۈل دەيدىغان دوختۇردا سېسترا بولۇپ ئىشلەيدىغان قىز، مىللىي تېبابەتتە. سەن مىللىي تېبابەتتە ئىشلەيسەن دەپ ئەكىرىپ قويدى. مىللىي تېبابەتنىڭ جىق نېمىلىرىنى ئەكىرىپ قويدى. بۇنداق قىلسا ساپ دوختۇرلارنى ئەكىردى، ساپ دوختۇر قىزلارنى، نى كىچىك كىچىك قىزلارنى ئەكىردى. ئوقۇشنى تۈگەتكەن، ئوقۇشنى تۈگىتىپ بىر ئاي ئىشلىگەن قىزلارنى. ساپ دوختۇرلارنى، بۇنداق قىلسا ساپ دوختۇرلارنى ئەكىردى. نېمە سەۋەبتىن بىلمەيمىز. ئاندىن كېيىن مەلىكە، مەلىكەم بار، قازاقىستاننىڭ ماللىرىنى ساتتىڭ دەپ. مەلىكەم بار. قىزنىڭ ئېتى نېمىتى؟ رىزۋانگۈل بار. مەن دەپتەرگە ھەممىسىنى يېزىپ قويغان، ھەممىسىنى قانداق نېمىلەر بىلەن ھەممىسىنى. ھازىر كىچىككىنە ئۆزۈم كەيپىياتىم. بولدى، چارچىماي. بۈگۈن توختىدۇق. سىز بىر ئارام ئېلىڭ، ئاندىن كېيىن.